ماڻهو پريشان ٿيا آهن، توکي ڏسن ٿا، تڪن ٿا. اڙي يار پپن تون آن ڇا؟ بي بي بيجين بيجين بيجين. هيڏي آ ته ڪنڊي پارايان توکي هيڏي آ. واهه جو ڪم ڪري آيو هلا. وڏي مهرباني وڏي مهرباني وڏي مهرباني قرب قرب. مان به آيم يار بازار ٿورو سامان وٺڻ. مان يار ڀلا پيو مان اڄ ملائي پپن هلائي ڪير آ تون آ. قرب قرب مهرباني ڀاء. السلام عليڪم يار پرفيوم کپندي آهي هڪڙي. ننڍي کپي وڏي؟ بس وڏي هجي نه سٺي هجي ظاهر ئي آهي هاڻي جيڪو آهي. سٺي واري هجيو. ها. پرفيوم سٺي آهي ني؟ هلو ٺيڪ آهي ٺيڪ آهي بس ٽائيم بچايو گاڏي جو ٽائيم ٿو ٿيندو وڃي. ڪالي ماما سڀ ٿي ها خير مبارڪ. اچ ٺيڪ آ سائين وڏي مهرباني وڏي مهرباني. يار ماڻهن کي به الائي ڇا آهي پئسا. هل صحيح آ. اڙي يار آهي ته پپو. اڙي يار مبارڪ ٿي واه واه دل خوش ڪري ڇڏي صفا يار زبردست دل خوش ڪري ڇڏي. خير مبارڪ خير مبارڪ. صفا هي به ته مان ڪنڊي تنهنجي لاء ڪنڊي وٺي آيو آهيان. الله بسم الله. ڪنڊي ڪنڊي تنهنجي لاء وٺي آيو آهيان. واڙي واه واڙي واه واه واه. اڄ باقاعده عيد عيد ڪري ڇڏي اسان جي لاء. ائين ني الله جريا متان نه مڃو. ها ها واه پپو جيڪو چوندو آ اهو ڪندو آ. ٻارن لاء وٺڻ آيو آهيان ٻارن جي. بس آيم بازار چيم ته مڙئي ڪجهه ٻارن جي لاء وٺان. واه واه. بس پوء وري ائين اچانڪ تون ملي وئين. هي ڇا ڪيان مان ماڻهن به صفا مان کي چريو ڪري ڇڏيو آ. السلام عليڪم. وعليڪم السلام پپن ڀاء ڇا حال احوال خوش ٺاٺ طبيعت صحيح آ ٻيون ڳالهيون بعد ۾ ادا دوستو هيڏي ته ڪنڊي ته کڻي آ پپن ڀاء لاء اسان يار پپن پرديسي اسان وٽ مس مس آيو آ پپن ڀاء کي مبارڪان هجن. خير مبارڪ. ماشاءالله اسان جي قرب جا قدم کڻي آيو آ اسان جا لک ٿورا ڀاء آ. مهرباني وڏي مهرباني بس جاڏي وڃان ٿو ڪنڊيون آهن ڇڙو مبارڪ آهن مبارڪ آهن ڪم به ته ماشاءالله اهڙو ڪيو آ ني وڏي مهرباني آمين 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 قرب. اڇا هاڻي حڪم ڪيو ڀاء. ڪڙتيون کپنديون آهن يار. جي جي بلڪل ملي وينديون ڀاء ڪيتري سائيز مهرباني ڪري بس جيڪا منهنجو ننڍڙو ڪهڙو ايندو آ جي جي بس ان لاء جيڪو آ بلڪل بلڪل ڀاء بلڪل ملديون سڀ وي وي آء پي ڊزائنيون نيو شي. هي پپن ڀاء کي جيڪو آ فياض گارمينٽس جي طرفان گفٽ هجي. پپن ڀاء اسان جي قرب ۾ آيو آ هتي. واه واه مهرباني مهرباني قرب قرب لک ٿورا لک ٿورا قرب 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 وڏي مهرباني مهرباني قرب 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 ڳالهه سمجهه ۾ نٿي اچي ڪيو ڇا آهيان جاڏي وڃان ٿو ڪنڊيون ئي ڪنڊيون آهن جاڏي وڃان ٿو ڪنڊيون ئي ڪنڊيون آهن هار گفٽيون ڪاڏي وڃان مٿو ئي ڦري ويو هيڏي وڃان نه. استاد هي ڪيئن ٿو ڏين سيٽ؟ 60 روپئي. بس؟ بس. معنيٰ ٻن سيٽن جو 120 روپيا ٿيو ني. هي وجهه ٿيلهيء ۾. اڙي پپن الا آندو ٿي پپن. هيڏي آ ڪنڍي وجهائين. خير مبارڪ خير مبارڪ. سمجهه ۾ ئي ڳالهه نٿي اچي. جاڏي وڃان ٿو ڪنڊيون ئي ڪنڊيون، ڪنڊيون ئي ڪنڊيون، مبارڪان ئي مبارڪان. الله سائين خوش ڪندي ڀاء. آمين آمين وڏي مهرباني سائين وڏي مهرباني قرب قرب. بابا لک لک مبارڪان هجن. خير مبارڪ خير. هلي آ ڀاڪر وجهين هلي آ هلي آ. خير ٻيو خير آ طبيعت صحيح آ. خير خير. صفا خوش لڳو پيو آهين ڪاٿي ملين ئي نٿو. بس پري ته ٿي قلفي ڳري وئي نڀاڳا. هٿ ته ملاء ني. خير مبارڪ. ٻيو خير آ. مٿو ئي ڦيري ڇڏيو تو. استاد ماشاءالله ڪپڙو تنهنجو ڀلو آ نرم ڪپڙو آ لچڪدار ڪپڙو آ. بس پوء مان کي وائيٽ پارائي. وائيٽ ڏيکار. ها ها. هڪڙو هي پيو آ اهو به. هيء شيء ڏيانو تمام بهترين شيء اٿو. ڪپڙو به سٺو اٿو الحمدلله شيء به سٺي پياري شيء اٿو. ڪپڙو به سٺو اٿو تمام ۽ چهري تي ٺهندو ٺهندو به الحمدلله. هل پوء بسم الله ڪري اهو جزاڪ الله جزاڪ الله بسم الله. اي پپو هتي ويٺو آ بيهه ته مان افشين کي ٻڌايان ٿو ڳوليس ٿو بيهه ته. اي پپو هيڏي ويٺو ٿي دڪان تي تون ڳولينس پيو نه. ها هلي آ هلي آ هلي آ هلي آ هلي آ هلي آ. اي پپن السلام عليڪم. اڙي وعليڪم السلام خير خير مبارڪ خير مبارڪ خير ٻيو خير آ پپن. مليا اهڙي ڳالهه. بابا گهڻا پئسا ٿيا؟ اري بابا قسمت مان آيو ڪهڙا پئسا ٿيا خير آ خير آ وڏي مهرباني وڏي مهرباني وڏي مهرباني قرب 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 چڪر هڻندو رهندو انشاء الله انشاء الله مهرباني مهرباني قرب ڳالهه ئي سمجهه ۾ نٿي اچي جاڏي وڃ ته مٺايون به ٿي ملن جوڙا به ٿا ملن ڪنڊيون به ٿي ملن ڪيو چاهيان. مبارڪ هجي ڀاء. ابا خير مونکي خبر هجي ته مان توهان لاء ڪنڊي وٺي اچان. اڙي بابا ڪنڊيون ئي ڪنڊيون آهن بس هاڻي قرآن مڃو منهنجي جان ڇڏيو بس هاڻي بيزار ٿي ويو آهيان صفا بس هاڻي پچر ڇڏيو سرو ته سائين. او پپو هڪڙو منٽ وا. او پپو هيڏي آ هيڏي. ڪير مان؟ ها هيڏي آ هڪڙو منٽ هڪڙو منٽ. ايلي ڙي يار وڄائي ڇڏ ايمان جو قسم آ وڏو تون ڪم ڪيو آ چڱي ڀلي اهو ڪم نه ڪيو آ سائين هن ته وڄائي ڪيو ٿي ايمان سان چڱي ڀلي اهڙو ڪم نه ڪيو آ سڄي شڪارپور ۾ تنهنجي چرچا تنهنجي ڳالهيون هر گهر ۾ تنهنجون ڳالهيون ٿيون هلن يار چڱا مان کي يقين مان چاهيان ٿو سڄي شڪارپور کي تون چئلينج ڪيو آ ائين؟ يار واهه جو ڪم ڪيو ٿي معنيٰ مڙسائپ وارو ڪم ڪيو ٿي چڱو ڀلو نه ڪندو دا ماڻهو پريشان ٿيا آهن توکي ڏسن ٿا تڪن ٿا. هن ڪيو ڇا آهي؟ ها سائين. ڇا ڪيو آهي هن؟ هن نه اٿو خبر؟ نه. هن موٽر سائيڪل ۾ فل ڪرائي آ نه. ٽانڪي؟ ها ٽانڪي پيٽرول جي فل ڪرائي اٿئي. گهڻي ليٽر جي؟